سمع الله شاعر تغوک شوی وی دا وسیم جان پنوم دا عم مصر لکما خدایا دا وسیم جان میاش مبارک دا رمضان دا وی وی یو مسافر بار منی لدنیا زینا خدایا یو مسافر دا هر غریب تا مددگار شی خدایا مسافر کی پید غم شی برازی ناکنا مسافر کی حلق پتما دا جوندن دی وی وی خو وسیم جان بطلا جو کی وی مینا خدایا خو وسیم جانا دا چرس دی پا علاقہ کی وی وی پسر دیرو کلی دا عمد علانو نخدایا پسر دیرو نوری نصیب پا دنیا ناو وی وی پیاز صبر دید زڑا و شامری ناکنا پیاز صبر سنا ساپی مرگی پی راغلو وی وی مرگی ظالم دی پچانا کوی رخمنا خدایا مرگی ظالم یو دیر غریب بل مسافر وی وی مرگیا ترس دی پچان رازینا کنا مرگیا ترس سترگی میسر شوی دا جڑان وی وی پس پیل کپن کے وسیم جان خورو تزینا خدایا پس پیل کپن میاش دا رمضان کی دی ساور کڑا وی وی اے وسیم جان خدایا بدر کڑ جنتو ناکنا اے وسیم جانا